رن دی ہر ضد اساں منی رہ ڳیوں، نسے سوچا سر تے چڑھاوݨ دا فائدہ۔ واہ۔ رٹھی رن دی ہر ضد اساں منی رہ ڳیوں، نسے سوچا سر تے چڑھاوݨ دا فائدہ۔ جیڑھی ٻال روندے کوں وی نہ رہاوے، اینجھی رن کوں گھر اچ ٻلہاوݨ دا فائدہ۔ خوبصورت، خوبصورت۔ واہ واہ۔ نکاح آلا فارم ملاں توں کھسیجے تے کھس کے ولا ٹوٹے ٹوٹے کریجے، مگر ایں توں پہلے میݙی ماسی فتو جیڑھی رشتہ ڳول آئی اوکوں ڳلیجے۔ واہ۔ مگر ایں توں پہلے میݙی ماسی فتو جیڑھی رشتہ ڳول آئی اوکوں ڳلیجے، جݙاں مل ونڄے تلے گوݙیں دے ݙیکھیں، ولا روح آہدی جو اینجھا کٹیجے۔ واہ۔ کٹیجے، گھلیجے، گھلیجے، کٹیجے، کٹیندے کٹیندے ولا اے پچھیجے۔ واہ۔ مرے کال واتی کیڑھا سہرا پاتی، ݙسا میکوں پھاہی چڑھاوݨ دا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ جیڑھی ٻال روندے کوں وی نہ رہاوے، اینجھی خوبصورت ہے۔ گھر اچ ٻلہاوݨ دا فائدہ۔ تیری شاعری دا عروج ہے مرشد۔ اور ملے سوہرا سوچم جو اے ڳالھ آکھاں، ایویں ہوندی ہے کہیں دی کیا ذال آکھاں۔ واہ۔ ملے سوہرا سوچم جو اے ڳالھ آکھاں، ایویں ہوندی ہے کیا کوئی ذال آکھاں۔ میں تاں رل ڳیا ہاں، میݙے ڳاٹے ݙتی، میݙے نال رل ڳن میݙے ٻال آکھاں۔ ردھے پکے دا وی سروݙا نی اندا ہے، منہ چا بݨیندی بݨا دال آکھاں۔ لکھاں ڳالھیں اٹھ کن اینجھا چیتا چکرے، اے ٻی ڳالھ آکھاں، او ٻی ڳالھ آکھاں۔ جݙاں تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئے، اے تاں اوندا ہی پیو ہے، ݙساوݨ دا فائدہ۔ واہ، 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 واہ۔ اے لکھاں ڳالھیں اٹھ کن اینجھا چیتا چکرے، اے ٻی ڳالھ آکھاں، او ٻی ڳالھ آکھاں، جݙاں تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئے، اے تاں ایندا ہی پیو ہے، ݙساوݨ دا فائدہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اور ایندا حال اے ہے جو اے بر دی بر ہے، اے گھر کوں سمجھدی نہیں سروں گھر ہے۔ واہ۔ ایندا حال اے ہے جو اے بر دی بر ہے، اے گھر کوں سمجھدی نہیں اپݨا گھر ہے۔ ایکوں جے ہاں آہدا روزانہ جو پیکیں تیݙی آند ویند ہے، چکر تے چکر ہے۔ واہ، واہ، واہ۔ ایکوں جے ہاں آہدا روزانہ جو پیکیں تیݙی آند ویند ہے، چکر تے چکر ہے۔ میں ضامن کہیں کوں ݙسا نمی سڳدا، میݙے نال جیڑھا کریندی حشر ہے۔ ٹھیک ہے۔ میں ضامن کہیں کوں ݙسا نمی سڳدا، میݙے نال جیڑھا کریندی حشر ہے۔ کوئی ایکوں آکھے وے کرمیں دے ماری، اتھاں توں ہیں پرنی تیݙا ایہو گھر ہے۔ واہ، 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 واہ۔ کوئی ایکوں آکھے وے کرمیں دی ماری، اتھاں توں ہیں پرنی تیݙا ایہو گھر ہے۔ کیڑھے آکھے چڑھ ڳئی، کیندے آکھے چڑھ ڳئی، ہکی ضد تے اڑ ڳئی۔ کیندے آکھے چڑھ ڳئی، ہکی ضد تے اڑ ڳئی، اے جڳ کوں تماشا ݙکھاوݨ دا فائدہ۔ جیڑھی ٻال روندے کوں وی نہ رہاوے، اینجھی رن کوں گھر اچ ٻلہاوݨ دا۔ واہ، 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 واہ۔